واجہ تئی گوں سوال، سوال اش انت کہ مومن اور مسلمان ءِ درمیان فرق چی ہے؟ جی۔ البتہ اصل مردم بچاری حقیقت ءَ مسلمان و مؤمن ءِ درمیان ءَ فرق نے۔ جی۔ پرچا کہ مردم تا اسلام و ایمان ءِ ارکان ءَ ممنی آ مسلمان بوت نہ کن، انچو کہ مسلمان ءِ سرا ضروری ایں کہ پنچیں ارکان ءَ بمنی، ہمے وڑا آئی واسطہ ضروری ایں کہ ایمان ءِ ہم ششیں رکن ءَ بمنی۔ جی۔ البتہ علماء ذکر کناں، مثلاً یک جاگہے یک مردمے تو گشے مسلمان ءِ، اصل حقیقت ءَ ہمشی مؤمن ءِ۔ جی۔ اگاں تو یکے گشے مؤمن ءِ، حقیقت ءَ ہمشی مسلمان ءِ۔ جی۔ بلے دوئینان توکا کمیں کسانیں فرقے ہا۔ الگ الگ اشاں تو بیان بکنے، دوئیں چیز یکیں واسطہ استعمال باں پہ اسلام ءِ گا۔ جی۔ بلے اگاں دوئینانی تو ہما بنیادی فرق ءَ بچارے، اسلام سر ظاہری چیزا گوشاں اور ایمان باطنی چیزے گوں دلا تعلقی داری۔ جی۔ ہنچو کہ حدیث ءِ تہا کہتے ہیں کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جبریل علیہ السلام اتک، گوشتے من اسلام ءِ بارہ ءَ خبر بدے، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ کلمہ شہادت ءَ چہ بعد نماز، زکات، روچگ، حج، ہمے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بیان کتاں۔ جی۔ چدا سر ظاہر ءَ ہمے معلوم بی کہ اسلام ہما سر ظاہری ہم عبادت ءِ نام ہے کہ تو ایک کنے مہلوکی گندی اور ترا زان۔ جی۔ بلے ایمان یک باطنی چیزے، ہنو سر ظاہر ءَ یکے کیت منافقے، جی۔ کلمہ لا الہ الا اللہ وانی، جی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پشتا منافقاں نماز ہم ونتا، جی۔ صحابہ نزانتا کہ منافقاں۔ جی۔ آہاں سمجھتا کہ مسلماناں، ہنچو کہ قرآن مجید تا اللہ رب العالمین بیان فرمائنی، قالت الاعراب آمنا، بنی اسید یک قبیلہ مردم ڈکال و قحط سالی ءَ جتاں، آتکہ مدینہ ءَ مکمل لڈ و لوگ پوریں خاندان آتکہ مدینہ ءَ۔ جی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا اتکاں، پدا وتی ہمے احسان ءِ لڈے کہ قالت الاعراب آمنا، اللہ رب العالمین بیان فرمائنی کہ ہما جنگلی کہ اتکاں چہ دور و دراز گوشتے کہ ما ایمان آورتا۔ قل لم تؤمنوا ولكن قولوا اسلمنا۔ اللہ گوشی بگو کہ شما ایمان نیاورتا بلکہ شما اسلام آورتا۔ پرچا آنی اصل مقصد ایمان نہ، آہاں گو ڈکالیں، قحطیں، ما پریشانیں، ادا کائیں مسلمان مئے مددا کناں، مسلمان مئے کمکا کناں۔ سر ظاہر ءَ مسیت تا کایاں نماز ہم واناں، روچگ ہم داراں۔ شدا معلوم بو ایمان یک باطنی چیزے دل ءِ توکائیں اور اسلام سر ظاہر عملے۔ اسلام ءِ ہرچی کہ عمل ءَ سر ظاہر ءَ مردم ءَ گندی و زان، بلے ایمان گوں دلائیں، آ انسان ءِ دلا تعلق داری۔ یک مردم ءِ سر، ما اسلام سر ظاہری حکم ءَ داں۔ ہنو یک مردم ءَ پدلیں مومنے نہ ہے، پدلیں مسلمانے نہ ہے، بلے سر ظاہر اگاں کلمہ ونتا، ما گوشی مسلمانے، ما گوشی مومنے، پرچا کہ ما آئی دل ءِ معاملات ءَ نزانیں۔ ہنو یکے حقیقت ءَ مومنے نہ ہے، بلے سر ظاہر ءَ نماز کا مسلمانانی ہمراہ ہیں، ہر معاملات توکا روچگ ءِ گا، حج ءِ گا، بزاں پیش داری کہ مردم بگشاں مسلمانے ہیں۔ اگاں اے وفات بیش ما جنازہ ہم بدیں، بلے حقیقت ءَ ایمان نبوتا، پہ مین ءِ جنازہ ءِ گناہ معاف باں، نہ کہ شی نماز کارا کے، نہ شی زکات کارا کے، نہ شی حج کارا کے، اشی عمل کارا نیایاں۔ حدیث ءِ تہا کہ سعد بن ابی وقاص رضی اللہ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا نشتگا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ لہتے صحابیاں صدقہ و خیرات یا مال غنیمتاں چیزے مال دا۔ تو اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت، یک مردم یہ نہ دا۔ سعد بن ابی وقاص گو کہ یا رسول اللہ، تو درستیں قوم ءَ دا، پلانی ءَ پرچہ نہ دا؟ واللہ انی لأراہ مؤمنا۔ گوشتی، منا اللہ ءِ ذات سرا قسمے کہ من شیا گنداں کہ اے مؤمنے۔ اللہ پیغمبر ءَ گو، او مسلما، بلکہ اے مسلمانے نہ ہے۔ پدا سعد بن وقاص ہمے کلمہ دوران کہ یا رسول اللہ، من شیا مؤمنے گنداں۔ پیغمبر ءَ گو، او مسلما، بلکہ مسلمانے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ سعد بن ابی وقاص ءَ تنبیہ کو کہ اے سر ظاہر ءَ تو شی گندگا اے وتا مسلمانے کن، بلے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ زانت کہ پلان منافقے۔ پرچہ اللہ رب العالمین بیان فرمائنی، اذا جاءك المنافقون قالوا نشهد انك لرسول الله۔ وقتے کہ منافق اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا اتکاں، گوشتی، ما اے گواہی ءَ دیں تو اللہ ءِ رسول ئے۔ نمازش ہم وت، روچگ ہم داشت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ بوتاں، بلے اللہ گوشی، واللہ یشہد ان المنافقین لکاذبون۔ اللہ گواہی ءَ داں کہ اے منافق دروگ بنداں، اے پدلی ایماندار نہ، اے سر ظاہر ءَ ایمان ءِ دعوی ءَ کنگایاں۔ چدا ہمے معلوم بی کہ اسلام سر ظاہری عبادت ءِ نامے، ایمان دل ءِ معاملات گوما آئی ءَ کس نزان بغیر اللہ رب العالمین ءَ۔